مسلم لیگ نون ءِ راہشون ءُ پیسریگیں مزن وزیر شاہد خاقان عباسی ءَ گوشتگ کہ نواز شریف ءَ 1.5 ارب کلدار ءِ مشنری مری ءِ واستہ داتگ۔ چدو پیسر ہچبر مری ءَ برفگواری ءِ سبب ءَ انچو مردم نہ مرتگ۔ ہچ کس ذمہ واری ءِ زورگ ءَ تیار نہ اِنت۔ اے سرکار ءِ سرا کرپشن ءِ مزنیں اسکینڈل آں، بلے چیئرمین نیب بے توار اِنت۔ نیب ملک ءَ تباہی ءِ نیمگ ءَ برگ ءَ اِنت۔ ملک ءَ ہچ کس کار ءَ تیار نہ اِنت۔ ہزانگ ءِ بنجاہی وزیر شوکت ترین ءَ گوشتگ کہ اسٹیٹ بینک سرجم ءَ بااختیار نہ اِنت، سرکار ءِ کنٹرول ءَ اِنت۔ I am F ءَ گوشتگ کہ اسٹیٹ بینک ءَ چہ وام زورگ مہ بیت، سرکار ءَ چونائی ءَ گوستگیں 2.5 سال ءَ چہ اسٹیٹ بینک ءَ کلدارے وام نہ زرتگ۔ اسٹیٹ بینک ءِ گورنر ڈاکٹر رزاق باقر ءَ گوشتگ کہ اے تاثر رد اِنت کہ I am F state bank ءِ مالک جوڑ کنگ بوہگ ءَ اِنت۔ نوکیں قانون ءِ سیاہگ دیم ءَ اتکگ، درستیں واک ءُ اختیار سرکار ءِ گورا آں۔ پیسرا اے ہال شنگ کنگ بوتگ کہ سرکار ءَ state bank I am F ءِ گورا بہا کتگ۔ کراچی ءَ 28 دگہ مردماں اومیکرون ءِ تصدیق۔ کراچی شہر ءَ اومیکرون ءِ اثرمندیں نادراہانی کچ 191 ءَ سر۔ گوستگیں 24 کلاکانی نیام ءَ کراچی ءَ مثبت کیسانی شرح 15 درسد ءَ گیش۔ سندھ ءِ جان سلامتی ءِ محکمہ ءِ ردا کراچی ءَ اومیکرون ءِ 83 کیس ڈسٹرکٹ ایسٹ ءَ دیم ءَ اتکگ۔ کراچی ءِ ایڈمنسٹریٹر مرتضی وہاب ءَ گوشتگ کہ دو ہپتگانی تہا کراچی ءَ کرونا ءِ کیسانی تہا گیشی آیان اِنت۔ مہلوک یک رندے پدا ویکسینیشن بکنائین اَنت ءُ ایس او پیز ءِ سرا عمل بکناں۔ اگاں مہلوک لوٹی کہ سرکار ترندیں گامگیج مزوری، گڑا سرکار ءَ گوں تعاون بکنت۔ سائنس ءُ ٹیکنالوجی ءِ بنجاہی وزیر شبلی فراز ءَ گوشتگ کہ الیکٹرانک ووٹنگ مشین ءِ سرا قانون سازی بوتگ، ای وی ایم ءِ نوں دومی مرحلہ ءَ داخل اِنت۔ اسلام آباد ءِ بلدیاتی الیکشن الیکٹرانک ووٹنگ مشین ءِ سرا باں، ای وی ایم ءِ سرا گچین کاری پلگار بنت ءُ اڑوکی نہ باں۔ مسلم لیگ نون ءِ سروک ءُ اپوزیشن لیڈر شہباز شریف ءَ گوشتگ کہ دہکان کار کھاد ءِ واستہ شپ جاہ ءُ روچ جاہ اَنت۔ دہکان کار ءُ زمیندار بلیک ءَ گران نیاد ءَ کھاد ءِ بہا زورگ ءَ لاچار اَنت۔ سرکاری دعوی ءَ ابید گوستگیں بازیں ہپتگاں کھاد ءِ تنگی برجاہ اِنت۔ کھاد ءِ کمی ءِ سبب ءَ کشت ءُ کشار ءُ دہکان کارانی آمدنی ءَ اثر کپت۔ پنجاب ءِ سر وزیر سردار عثمان بزدار ءَ مری ویل ءِ بنداتی رپورٹ پیش کنگ بوتگ۔ رپورٹ ءَ گوشگ بوتگ کہ مری ءَ چار روچانی تہا 162,000 گاڑی شتگ اَنت۔ کاربن مونو آکسائیڈ ءِ گیش بوگ ءِ سبب ءَ مردم بیران بوتگ۔ رپورٹ ءَ گوشگ بوتگ کہ 7 جنوری ءَ 16 کلاک ءَ 4 فٹ برف کپتگ۔ لاہور ءِ احتساب آمیدگس ءَ رمضان شوگر ملز ریفرنس ءَ حمزہ شہباز ءِ بریت ءِ درخواست ءِ سرا وکیل گڈی بحث ءِ واستہ 20 جنوری ءَ طلب۔ لاہور ءِ احتساب آمیدگس ءَ شہباز شریف ءُ حمزہ شہباز ءِ ہلاپ ءَ سئے جتائیں ریفرنس گوشدارگ بوتگ۔ شہباز شریف چیزے دزگٹیانی سبب ءَ آمیدگس ءَ پیش نہ بوتگ۔ پنجاب اسمبلی ءِ اپوزیشن لیڈر حمزہ شہباز ءَ گوشتگ کہ مری ءَ گیش مردم بیران بوتگ، سرکار چیر دئیگ ءَ اِنت۔ مری ءِ ویل ءِ حساب سرکار ءَ دئیگ کپی۔ عمران خان گپ گیش کاں، کار ہچ نہ کاں۔ فارن فنڈنگ کیس ءَ عمران خان سرٹیفائیڈ دزے قرار داتگ۔ گوستگیں 24 کلاکانی نیام ءَ ملک ءَ کرونا وائرس ءِ 649 نوکیں کیس رپورٹ۔ کرونا وائرس ءِ سبب ءَ دگہ سئے مردم بیران۔ ملک ءَ کرونا وائرس ءِ سبب ءَ بیران بوتگیں مردمانی کچ 28,972 ءَ سر۔ چرے وبا ءَ تنیگت ءَ 13,04,077 مردم اثرمند۔ این سی او سی ءِ سروک ءُ بنجاہی وزیر اسد عمر ءَ گوشتگ کہ مہلوک کرونا ءَ چہ رکگ ءِ ہاترا ویکسینیشن الم بکنائینی، 30 سال ءَ گیش عمر ءِ مردم بوسٹر ڈوز جنگ ءَ چک ءُ پد مہ باں۔ این سی او سی ءِ ٹیم ءَ جوانیں کار کتگ، من پہر بنداں کہ منا این سی او سی ءَ کار کنگ ءِ موہ رستگ۔ پنجاب ءُ خیبر پختونخوا ءِ جتا جتائیں دمگاں مج ءِ سبب ءَ موٹر وے بند، M1، M2، M3، M4 ءُ 5 بازیں جاہاں بند کنگ بوتگ۔ لاہور ایئرپورٹ ءَ گرابانی شیڈول ہم اثرمند، پنجاب ءِ بازیں دمگاں حد ءِ نگاہ کم بوتگ۔